السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، بلوچی زبان ءِ نامداریں فنکار بزاں کہ لنشو نام ءَ مشہوریں رحمت غلام ءِ یوٹیوب چینل سرا آئیگیں یک زبردست بلوچی سونگے۔ مہروان چاروکاں، اے بلوچی سوت الم چارگ ءُ گوشدارگ کرزی۔ گلیں چاروکاں، اے بلوچی سوت یک پیرزالی ءِ قصہ ءِ چو سوت ءِ سرا بنائینگ بوتا۔ اے دو نوجوان گشندہ یاسر میار ءُ زبیر مراداں وتی آواز ءَ گوں گوشتگ۔ مہروان چاروکاں، رحمت غلام ءَ وتی چاروک ءُ گوشداروکانی واسطہ اے سوت وتی یوٹیوب چینل ءَ ایر کتا۔ انشاءاللہ ہمے 1 تاریخ ءَ رحمت غلام ءِ یوٹیوب چینل ءَ اے سوت شمارا دست کپی۔ شما رحمت غلام ءِ یوٹیوب چینل ءَ سرچ بکنے اور رحمت غلام ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، اے سوت ءِ انتظار ءَ بکنے۔ مہروان چاروکاں، رحمت غلام وتی چاروک ءُ گوشداروک ءُ بلوچ راج ءِ واسطہ وقتاً پہ وقتاً چیزے نہ چیزے وتی یوٹیوب چینل سرا کاری ءُ آئی چارگ کرزاں، آ ہر چیزے کہ کاری وتی قابلیت سرا انچیں چیز کاری قابلاں۔ انچو شما کہ رحمت غلام ءِ فلماں بچاریں، کجیں لنشو ءِ سیریز بباں اور دگہ بازیں فلم ءُ کامیڈی بباں، رحمت غلام یک جوانیں نامے بلوچی زبان تہا مارا گندگا کئے۔ شما بس وتی فنکاراں، وتی ازمکاراں، وتی گشندہاں ہمے دابا سپورٹ بکنے، رحمت غلام ہم سپورٹ بکنے، پرچا کہ مئے وتی بلوچی زبان فنکاریں، مارا ہم سپورٹ بکنے، مئے چینل ءَ شیئر، لائک، سبسکرائب الم بکنے۔ ہر کجائیں وش ءُ وشحال باتیں، وشیانی نود شما سرا ساہیل ءُ ساچان باتاں۔ اللہ۔